ہے، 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 ہے۔ تیݙے کول گھاہ کینوی والا ہے، میݙے کول۔ ہیلو جی، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا نواں تے مزیدار ولاگ کریندے پئے شروع۔ تساں ݙیہدے پئے ہوسو میݙے ہتھ وچ کہی ہے، اساں ویندے پئے ہیں سئیں واڑاں دے وچ گوݙی ݙیوݨ، کیونکہ زمین ابے دی چنڳی بھلی ہے، ول گوݙی شوݙی ݙیوݨی پوسی۔ تے گوݙی ݙے کے ول تہاکوں ملدے ہیں انشاءاللہ۔ رستے وچ ویندے پئے سے، جوان ایݙوں کماندے کھڑے، ماشاءاللہ سامݨے ترے بندے گوݙی ݙیندے کھڑے۔ زبردست کر رہے۔ ہاں سئیں ملک، کیا حال ہے؟ اے سئیں جوان کھڑے تے تریہے ڳلو لائی کھڑے تے جپے کھڑے، ٻیا کیا۔ چیک کرو ساں جی، چیک کرو۔ کیا ویو ہے ماشاءاللہ۔ صبح صبح the time ہے، سورج the view ݙیکھ گھنو ماشاءاللہ۔ اپݨے بھاݨے دے اتوں سورج سجھ ابھردا کھڑے۔ تے اے واڑاں the view ہے، واڑ بالکل چھوٹے چھوٹے ہن، جوان گوݙی ݙیندے کھڑے تے ماشاءاللہ جوان کتنی ہمت کھڑے نے۔ اتنی ݙے گھدے وے ہیں استاد جی، ہمت کیتے وے کل دے ٹائم which ہیں۔ ٻیا۔ واہ شیر واہ۔ چل ݙے گوݙی۔ ویڈیو تیݙی بݨدی پئی ہے۔ ہے، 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 ہے۔ تیݙے کول گھاہ کینوی والا ہے، میݙے کول بڑا تلے دی کوئی ہے۔ تلا ساݙی چونڈے دے اتھاں تھوڑا زیادہ کہنے۔ چل وی شیرو چل، شاباش، شیر ایݙوں کماندے کھڑن سئیں زبردست کر کے۔ اتے واہ واہ، کمال سئیں کمال۔ اساں ویندے پئے سئیں ہیں کم کوں، اے نال کہی چاتی ودے ہیں۔ تے ڄلدے ہیں تہاکوں ݙکھیندے ہیں کیا سین ہے، کیا ماحول ہے گوݙی دا۔ تاں ماشاءاللہ ݙیکھو سئیں واڑ نکے نکے گھاہ ہی ہے، ایں گھاہ کوں ختم کریندے پئے ہیں۔ تاں سامݨے روڈ کراس گھاہ اُڑیا پئے، وہی تہاکوں ݙکھیندے ہیں کیویں ماحول ہے۔ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، شیئر کیتے کرو، لائک کیتے کرو۔ اتنی محنت کریندے ہیں یار، تساں لائک نہیں وے کریندے، شیئر نہیں وے کریندے اور نہ ہی سبسکرائب کریندے وے۔ ساݙا کنٹینٹ تھوڑا نویں ہے، انشاءاللہ تھی ویسی سیٹ، لیکن ساݙی محنت ہوندی ہے بھائی جان، بڑی محنت ہوندی ہے کنٹینٹ دے پچھوں۔ کوئی کنٹینٹ ہے نا یوٹیوب دے اتے، ہر کنٹینٹ دے پچھوں بڑی محنت ہوندی ہے۔ محنت ہوندی ہے، صرف ہوں بندے کوں پتہ ہوندے جیڑھا محنت کریندے۔ تو ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، شیئر کیتا کرو اور ساݙی ویڈیو پوری واچ کیتا کرو تاکہ اساں مزید تہاݙے واسطے اچھے اچھے ویڈیو بݨاؤں اور یوٹیوب دے اتے گھن کے آؤں۔ ݙیکھو سئیں جوان ویندا پئے سئیں پیدل، اور ݙیکھو ملک صادق تیری آکھی جاوے۔ اتے ماشاءاللہ سئیں ویو چیک کرو، ویو بڑا ہی زبردست ہے۔ چیک کرو، چیک کرو، صبح صبح the time ہے، تقریباً 5:30 دا۔ سورج the view check کرو ماشاءاللہ، کیا بات ہے۔ ڄلدے پئے اسیں ہک کہی چا کے اساں سدھا گوݙی ݙیواں۔ تے اے روڈ کراس the view check کرو سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ایݙوں ویو چیک کرو اپݨے بھاݨے دا، اے سئیں اپݨے گھر دا، ماشاءاللہ جوان او لڳے کھڑن سئیں گوݙی والے۔ اے سامݨے والا سئیں اپݨا گھر ہے، ماشاءاللہ کیا ویو ہے زبردست۔ اینڈرائڈ سئیں بھائی جان، آئی فون تاں کائنی، دعا کرو آئی فون ٻہوں جلد گھنسوں۔ تہاݙے دعاواں نال، تہاݙے محبتاں نال انشاءاللہ ٻہوں جلدی آئی فون گھندے پئے ہیں۔ اور آئی فون دے جیڑھے ویلے ویڈیو بݨسی نا، ول تاں ساری کمال، کمال تھی ویسی ہے۔ دعا کیتے کرو بھائی جان دا آئی فون آ ونڄے ٻہوں جلد جلد۔ اے سئیں اُڑی پئی ہے ماشاءاللہ جوار، جوار چنڳی وݙی تھی پئی ہے۔ ݙیکھو سئیں ماشاءاللہ کیا ویو ہے۔ ݙیکھو کیا بات ہے، کیا بات ہے۔ اے پاݨی ݙیندی پئی، ایکوں پاݨی لاوݨے سے، اڄ کل کھاد کائنی، کھاد گھن کے ایکوں ول پاݨی ٹھوک ݙیسوں۔ تاں ماشاءاللہ ایݙوں حاجی غلام فرید ہوراں دا گھر، میݙا کزن ہے، انہاں دا گھر بݨدا پئے۔ تے سامݨے آ ڳئے سے سئیں، ابو جان ہور ٻیٹھن تے سگریٹ کوں سوٹا لا کے، ݙیکھو سئیں، ساݙی انتظار کریندے ٻیٹھن۔ ابو جان ہوری سویرے سویرے نال آ ویندن، اساں لیٹ آندے ہیں کیونکہ تیکوں پتہ ہے اساں تاں ول آلسی چھوہر ہیں نا۔ تاں اے واٹر ٹپ کے اساں پڄ ڳئے ہیں اپݨی زمین دے وچ۔ بسم اللہ۔ ݙیکھو سئیں سورج تاں صبح صبح the time ہے۔ ماشاءاللہ، کیا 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 نظارہ ہے استاد۔ صبح صبح the time جیڑھا دیہات وچ ݙیکھݨ والا نظارہ ہے نا استاد جی، کہیں کہیں کوں ملدے۔ آ ڳئے سئیں گوݙی ݙیوݨ۔ تاں اے ٻیٹھن سئیں ابو جان ہوری۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک۔ ٹھیک ہے وے۔ گوݙی چوکھی ݙے گھدے وے سویر دی؟ سویر دی کنال تھاں۔ ہیں؟ کنال تھاں۔ کیڑھی کیڑھی کنال ݙتے وے؟ ایہا کجھ؟ اے سئیں ابو جان ہوری گوݙی ݙتی بݨا کے کنال کھنڈ۔ تلا تاں ایہا کجھ ماریا پئے، ایہا کجھ۔ اچھا۔ جی سئیں واقعی تلا ٻہوں سخت ہوندے، بڑی محنت تھیندی ہے تلے۔ ایݙے ݙیکھو اتنا حشر تھیا پئے، ایں تلے کوں مارݨ، گوݙی ݙیوݨ، محنت لڳدی ہے، ٹائم لڳدے۔ تاں اچھا، اور ہݨ کیا موڈ ہے؟ شروع کروں نہ کروں گوݙی؟ ہاں، کرو شروع، کوشش کرو، ہمت کرو۔ اچھا، تے ٻئے جوان کتھے ہن؟ ٻیا جوان سئیں ہک او آندا پئے میݙا بھائی وݙا ملک صاحب، او آندا پئے، تہاکوں زوم کر کے ݙکھاواں میں۔ او سامݨے سدھا استاد جی آندا پئے۔ تاں امید کرینداں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳدی ہوسی۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو، ساݙی ویڈیو کوں پورا واچ کیتے کرو، چینل کوں کیتے کرو لائک، شیئر اور سبسکرائب تاں لازمی کیتے کرو نا، کیونکہ بڑی محنت ہوندی ہے بھائی جان، ساݙی محنت کوں ݙٹھے کرو۔ مزید ہݨ گوݙی ݙیندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کیا ماحول ہے گوݙی دا۔ تاں ابو جی، تساں ذرا ویڈیو بݨیسو، میں گوݙی ݙیکھناں۔ ہیں؟ ویڈیو تساں بݨاؤ، میں ذرا گوݙی ݙیکھناں۔ ابو جی آکھیے سئیں ویڈیو میں نہیں بݨیندا، میکوں ݙا نہیں آندا ویڈیو دا، وسیم آ ونڄے، او ویڈیو بݨیسی۔ چلو سئیں وسیم ہی آ ڳئے سامݨے، اے آیا جوان۔ واگا ملک واگا۔ ماشاءاللہ سئیں، ایݙوں کھمبا چیک کرو، کھمبا ساݙے سر دے اتوں کھڑے۔ ایندا ٹرانسفارمر بالکل ہی کائنی، نہ کوئی شے ہے۔ اتھاں موٹر ہے سئیں، پہلے موٹر کٹیج ڳئی ہے، تاں ٹرانسفارمر ہی اتھاں ہئی، او ہی کٹیج ڳئے، کیونکہ ہݨ پلیٹاں آ ڳئن، پلیٹاں والا سسٹم آ ڳئے، ہر جگہ پلیٹاں لڳ ڳئن، اساں خود ہی پلیٹاں لوائے ہیں، بجلی والا سسٹم ختم کر کے۔ ݙیکھو سئیں ماشاءاللہ کھجی کھڑی ہے، کھجی سئیں بڑی وی آئی پی کھجی ہے استاد جی، اے ماشاءاللہ لڳی پئی ہے۔ تہاکوں ݙکھیسوں ایندا کیا، ایندا ویو ہے کھجی دا، جیڑھے ویلے پک آسی۔ بڑی زبردست کھجی، مٹھی کھجی ہے استاد۔ چیک کرو ماشاءاللہ، ویو چیک کرو صبح صبح دے ٹائم۔ کمال۔ جے۔ اے سئیں آ ڳئے نی سئیں بھائی ہوری۔ ہاں جی ملک صاحب، ہیلو، سلام کرو چا ویوراں کوں۔ جوان سئیں تازہ نندر وچ اٹھیا ودے، ودا ایویں ڈھاندا پوندا ہے۔ تے اے سئیں ابو جان ہوری آکھے نے اڳاں گوݙی ݙیوݨی۔ تے اساں ویندے پئے ہیں اڳاں۔ ماشاءاللہ، ایݙوں کہی ساݙی ݙیکھو سئیں۔ ویو چیک کرو، ٻیا چھوڑو، ویور ویو چیک کرو۔ جی تو دوستو، اساں آ ڳئے ہیں گوݙی دے وچ۔ اے ساݙی کہی ہے، اساں بسم اللہ کر تے گوݙی ݙیندے پئے ہیں۔ ݙیکھسو سئیں کیا ماحول ہے تے کیا۔ اڄ گرمی ٻہوں زیادہ ہے، اللہ خیر کرے۔ بسم اللہ کر تے گوݙی شروع کریں۔ جی تو دوستو، اساں آ ڳئے ہیں گوݙی ݙے کے، بڑی زور دی گرمی ہے۔ تاں تقریباً ایݙے گھما یار، 1 وگھا گوݙی ݙے گھدی ہے، تقریباً 1 گھنٹہ لڳے۔ اوندے بعد اساں آ ڳئے ہیں سئیں چھوٹا جیہاں بریک گھنݨ، چھوٹا جیہاں بریک گھن کے ول تہاݙے سامݨے حاضر تھیندے ہیں۔ تے دوستو، بریک ساݙا تھی ڳئے ختم، اساں ہݨ سئیں ول جپدے پئے ہیں، ساݙے ہتھیار ساݙے کول پن تے۔ جی بھائی جان، کیا ارادہ ہے؟ شروع تھیوو، شاباش۔ شروع تھیوں؟ جی سئیں، جوان بالکل تیار ہے، آکھے سئیں تھیوو شروع۔ تاں ہتھیاراں کوں چیندے ہیں، بسم اللہ پڑھ دوبارہ شروع تھیندے پئے ہیں گوݙی کوں ول چھوٹے سے بریک دے بعد، او سوری، تھوڑی جئی گوݙی دے بعد ول تہاکوں ملدے ہیں ہک چھوٹے سے بریک دے وچ۔ تب تک کے لیے یاد رکھیسو۔ اوئے ہوئے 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 دوستو، ہیں لعنتی کوں کڈھیندے ودے ہیں، ہیں دا بھنڈڑ کڈھیندے ودے ہیں۔ اوئے ظالم ہے، اوئے واڑاں کوں نہیں تھیوݨ ݙیندا، بندیاں کوں رت روا ݙیندے۔ تھک ترٹ تے آ ڳئے ہیں سئیں، تہاݙے سامݨے ہتھیار ہی تھک ڳئے، ہتھیار دا سئیں وی تھک ڳئے۔ ٻہوں زیادہ گرمی ہے دوستو، ٻہوں زیادہ۔ ایݙے پسینہ پسینہ تھئے ودے ہیں۔ ساݙے واسطے دعا کیتے کرو۔ ساݙے چینل کوں لازمی سبسکرائب کر گھنو، ورنہ کیونکہ ساݙی حالت ویسے بری تھی ٻیٹھی ہے۔ اساں تہاکوں خوش کرݨ واسطے کیا کیا محنتاں کریندے ہیں، لیکن تساں ساکوں نکا جیہاں سبسکرائب کر تے ساکوں خوش نہیں کر سڳدے ہیں۔ مہربانی کر ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دی ویڈیو اتھاں ہی کریندے پئے ہیں ختم۔ جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او ساݙے چینل کوں کر گھنن سبسکرائب، لائک، شیئر اینڈ کمنٹ، تاکہ میݙے روز دے ویڈیو تہاݙے کول آسانی نال پہنچدے رہون۔ ملتے ہیں انشاءاللہ کل ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔